راستیے مکیں کلاتاں یا ہنا شاہ کب تگاں۔ شاعر اسحاق خاموش۔ راستیے مکیں کلاتاں یا ہنا شاہ کب تگاں۔ راستیے مکیں کلاتاں یا ہنا شاہ کب تگاں۔ زانگو سسا بگندے زندہ لاشاں کب تگاں۔ راستیے مکیں کلاتاں یا ہنا شاہ کب تگاں۔ زانگو سسا بگندے زندہ لاشاں کب تگاں۔ می تگا ڈنڈوری مرچی ہی حبر تو رب تگے۔ می تگا ڈنڈوری مرچی ہی حبر تو رب تگے۔ عاشقین دل خشک چوکے کھلو کاشاں کب تگاں۔ چیکنے ورناگوں چلے ہاسا گیشے وطنہا۔ چیکنے ورناگوں چلے ہاسا گیشے وطنہا۔ من تگیں میں کار درستیں پا کماشاں کب تگاں۔ می تگے یکیں کنرگوں سنگاں لیباہیں بچار۔ می تگے یکیں کنرگوں سنگاں لیباہیں بچار۔ رچ کے شہ بالادی دھیریں کورو گواشاں کب تگاں۔ تو من ہر کس درآمد دوست دشمن سیاد و کس۔ تو من ہر کس درآمد دوست دشمن سیاد و کس۔ آئیے دیما بتانی سنگ تراشاں کب تگاں۔ کھائے پوگیں بستاراں توریت وحد شاہی میں تہا۔ کھائے پوگیں بستاراں توریت وحد شاہی میں تہا۔ گراں نہادو گراں حبر مرچی بلاشاں کب تگاں۔ مائے حساک باریگ مردم قصہانی بہرباں۔ مائے حساک باریگ مردم قصہانی بہرباں۔ گوں نداں پادت کگاں یا گوں کلاشاں کب تگاں۔ زانگو سسا بگندے زندہ لاشاں کب تگاں۔ زانگو سسا بگندے زندہ لاشاں کب تگاں۔ راستیے مکیں کلاتاں یا ہنا شاہ کب تگاں۔ راستیے مکیں کلاتاں یا ہنا شاہ کب تگاں۔ پا بلوچی وشیں شعر و شاعری یا ہاضمہ کو نبشتے گوشدار کو چارگے واسطہ چینل ہلام سبسکرائب بکنے۔